السلام عليكم ورحمة الله متابعينا الأعزاء، متابعي قناة دعم مدرسي. مرحبا بكم مرة أخرى على القناة. إذا كما وعدتكم غنديروا واحد الفرد الخاص بالكتاب ديال لوغ دو فرونسي بعد ما حطينا الاخر ديال باركور. اذا غنخدموا هنايا عندنا الكومبريونسيون لا لونغ، وصراحه كما قلت لكم ما عرفتكمش فين وصلتوا بالنسبه يعني ليكسبرسيون ايكريت، حتى تخليو لي نتوما في التعليقات يعني فين وصلتوا في ليكسبرسيون ايكريت. اذا غنخلي لكم كالعاده البي دي اف اسفل الفيديو، هو الرابط اللي فيه دابا الفروض اللي بدينا كنخدموا على لاشين بحول الله. اذا غادي نبداو على بركه الله. اذا عندنا لو تكست جحا et les brochettes. اذا on va lire le texte. Un jour جحا passe devant un marchand de brochettes، يعني واحد النهار جحا داز من قدام واحد البائع ديال لي بروشيت يعني قطبه. que cela sent bon، يعني كم هذا يعني كيشم ريحه زوينه. جحا a faim في الجوع mais il n'a pas beaucoup d'argent، ما عندوش بزاف ديال الفلوس. Comment faire؟ اشنو غادي يدير؟ Il va acheter un morceau de pain. Il revint، مشى شرا واحد الطرف ديال الخبز ورجع. Il s'arrête devant le marchand de brochettes، رجع وقف قدام هذاك البائع. Tu veux acheter des brochettes؟ قال لي واش باغي تشري لي بروشيت؟ demande le marchand. Comment combien on veut tu؟ يعني قال لي شحال بغيتي؟ Non non je ne veux rien acheter répond جحا. قال لي لا ما بغيت والو. Alors va-t'en، قال لي اذا سير فحالك. Attends un peu dit جحا، قال لي تسنى واحد شويه. Il prend le morceau de pain et le tient au-dessus des brochettes qui cuisent. اذا شد الطرف ديال الخبز وحطوه فوق هذوك لي بروشيت اللي كيطيبوا. La fumée monte vers le pain، يعني داك الدخان يعني يطلع الخبز. Le marchand étonné demande que fais-tu؟ قال لي اش كدير؟ هو مستغرب. Attends un peu répond جحا. Tu vas voir، قال لي تسنى واحد شويه انت غتشوف. Au bout d'une minute، يعني في واحد الدقيقه، le morceau de pain est couvert de fumée et de graisse qui sent bon، يعني في واحد شويه هذاك الخبز عمر بديك الدخان وداك الشحمه اللي يعني الريحه ديالها زوينه. جحا alors porte le morceau à sa bouche et le mange، وجحا خدا هذاك الخبز وكلاه. C'est très bon dit-il. Merci et au revoir، قال لي هادشي زوين شكرا الى اللقاء. Mais tu me dois de l'argent crie le marchand en colère، قال لي ولكن خصك تخلصني. هادشي اللي قال لو مارشون اون كولير، هو معصب. جو نو تو دوا ريان، قال لي ما كتسالني حتى حاجه، ما خصني نعطيك حتى حاجه. ريبون جحا جو ني با مونجي تي بروشيت جي مونجي سولمون لا فيمي، قال لي انا ما كلتش لي بروشيت ديالك، انا كلت فقط هذاك الدخان. الون شي لو كادي، قال لي يلا نمشيو للقاضي. داكور الور الون شي لو كادي. Il arrive chez le cadi et explique l'affaire. Le cadi demande au marchand. نشرحوا ليه l'affaire القضية كيفاش. Combien d'argent lui demande-tu؟ قال لي شحال طلبتي منه ديال الفلوس؟ قال لي je veux un dinar répond le marchand. قال لي خصني دينار. Donne-moi un dinar dit le cadi à جحا. Il prend le dinar، خدا الدينار مع جحا. Le passe sous le nez du marchand، دوزو تحت النيف ديال المارشون. Une fois deux fois مرة وجوج. Puis il le rend à جحا، ومن بعد رجعو لجحا. إذن فين Mais monsieur le cadi، قال لي سيد القاضي، dit le marchand ce dinar est pour moi. Pourquoi est-ce que vous le lui rendez؟ قال لي علاش رجعتي لي هذاك الدينار ديالي؟ قال لي voyons شوف. قال ليه répond le juge. جحا a senti l'odeur de tes brochettes، قال لي جحا شم الريحه ديال لي بروشيت ديالك. Et toi tu as senti l'odeur de son argent، وانت شميتي الريحه ديال الفلوس ديالو. Maintenant personne ne doit rien à l'autre، دابا حتى واحد ما يعني كيتسال شي حاجه لشي واحد. بالنسبه للاسئله ديال الكومبريونسيون كومبليت لو طابلو سويفون. اذا بسيط لو تيتر، العنوان، لوتور، الكاتب، الكوليكسيون اي لا دات. اذا عندنا في لو تيتر عندنا جحا اي لي بروشيت. جحا اي لي بروشيت. لوتور ديال هاد القصه هادي اذا هو هذا، نديرو هنايا ريتيش ياك. بالنسبه للكوليكسيون 40 بوتي كونت. بالنسبه لا دات هي 1967. قالك سو تيكست ايت ان كونت روندو ولا ان في ديفير ولا اون هيستوار درول. بطبيعه الحال سي اون هيستوار درول، يعني واحد القصه مضحكه، ماشي في ديفير يعني واحد الحدث اللي شفتوه في ديفير كيفاش كيكون، وماشي ان كونت روندو، ماشي شي تقرير على شي حاجه يعني فاتت. اذا هنايا عطينا في الورقه الاخرى غنكتبوا الجواب في الورقه الاخرى. غنكتبوا هنايا une histoire drôle، une histoire
drôle. Réponds par vrai ou faux. Dans ce texte, il s'agit d'un malentendu où là Juha a mangé les brochettes du marchand. طبيعة الحال Juha ما كلاش les brochettes du marchand. هنا il s'agit d'un malentendu يعني ديال واحد سوء تفاهم. إذا هنايا هنا vrai هنا faux. صافي. Où se passent les événements؟ قالك فين وقعوا هاد الأحداث. إذا إما نكتبو devant le marchand de brochettes ولا نديرو dans le souk يعني في السوق لأن ديك الساعة كان عندهم السوق هو اللي كيتباع فيه يعني هادشي. إما نديرو devant le marchand de brochettes ولا نديرو dans le souk. هذا هو المكان ديال الأحداث. Quelle était la décision du قاضي؟ يعني القاضي أشنو قرر يدير. إذا لا ديسيزيون الأخرى ديال القاضي أن حتى واحد قال لهم حتى واحد ما كيتسال شي حاجة فهم. إذا بعد ما عطاه لو دينار شمو قرر أن personne ne doit rien à l'autre. إذا décide إذا لو قاضي décide que personne ne doit rien à l'autre. Ne doit rien à l'autre. حتى واحد ما كيتسال شي حاجة. Relève la phrase qui exprime le malentendu et provoque le rire. قالك جبد لا فراز الجملة اللي كتعبر على هذاك لو مالونتوندو داك سوء تفاهم وكدير يعني هي اللي كتضحك يعني هي اللي بروفوكات هذاك الضحك. اذا هذيك لا فراز كنظن هي هذه ديال انه قال ليه هذه Je ne te dois rien, répond Juha. Je n'ai pas mangé tes brochettes, j'ai mangé seulement la fumée. إذا هنا فين وقع سوء تفاهم جوحة على أساس أنه هو خدا لا فيمي والآخر باغي يخلصو. إذا جو بونس هاد لا فراز هي كي بروفوك لو رير وهي اللي كتشرح لو مالونتوندو. Je ne te dois rien, répond Juha. Je n'ai pas mangé tes brochettes, j'ai mangé seulement la fumée. إذا هذه هي اللي غادي نكتبو هنايا من je ne te dois rien. لما نكملوها je ne te dois rien حتى la fumée. Qui sont les personnages de ce récit؟ إذا عندنا جحا وعندنا le marchand de brochettes وعندنا لو كادي. هادو هما لي بيرسوناج ديال لو ريسي. قالك ce texte est-il dans sa langue d'origine؟ قالك واش هاد النص هذا في اللغه الاصليه ديالو؟ اذا نو، لان القصص ديال جحا هي قصص عربيه وجحا يعني شخصيه عربيه، معروف ان جحا قصه عربيه يعني، ولكن هذا مترجمها للفرنسيه هاد القصه. انا نكتبو جحا باسكو نكتبو غير جحا بلا باسكو جحا اي تا بيرسوناج واحد الشخصيه بيرسوناج نقدر نكتبو عرب مثلا تان بيرسوناج عرب يعني شخصيه عربيه. وحتى القاضي حتى هو مكتوبه تما القاضي. اذا القاضي في يعني لي بيرسوناج كلهم سوسون يعني عرب يعني عرب. ولا نكتفيو بجحا اللي هو معروف. عفوا غادي نمشيو للانغوي اي كومونيكاسيون. relève du texte une phrase avec un complément d'objet direct ou complément d'objet indirect. اذا هاد لي كومبليمون ماشي جداد عليكم. complément d'objet direct كيجي مباشره ورا لو فيرب، ما كتجيب من ورا حتى بريبوزيسيون لا ا لا دو. والكومبليمون دوجي انديريكت كيكون يعني ما كيجيش مباشره من بعد لو فيرب، كتحبسوا واحد لا ولا دو اللي كيجيب لنا على دو كوا ولا دو كي ولا اكوا ولا ا كي. مثلا هنايا عندنا il prend le morceau de pain. il prend quoi؟ شنو خدا le morceau de pain. اذا هذا c'est un le morceau. اذا c'est un complément d'objet direct. ها هو le verbe ها هو الكومبليمون مباشره ما عندنا لا ا لا دو. اذا واخا نكتبوا هذه وديك الساعه نشوفوا لا بانت لينا شي حاجه اخرى. اصلا مطلوب منكم غير جمله. اذا il prend le morceau de pain. il prend le morceau de pain. شوفوا دابا complément d'objet indirect. اذا عندنا هنايا
le caddie demande au marchand. يعني جحا il demande à qui? Il demande au marchand. بالنسبة للجملة الأخرى اللي فيها complément d'objet indirect فين مثلا هنا جحا a senti l'odeur de tes brochettes. جحا شم الرائحة. Il a senti quoi? Il a senti l'odeur. هنا il a demandé à qui. هنا السؤال على à qui وهذه راه أصلها à le. ملي كتجمع كتعطينا au. صافي au راه هي à plus le. إذا le caddie demande au marché. Au marchand, pardon. Le caddie demande au marchand. نشوفوا إذا صافي بركة بما أننا باغيين وحدة conjugue au passé simple les verbes entre parenthèses. Le dragon a surgi de nulle part pour enlever la princesse. Juha, le verbe emmener, la porte de la maison à la fenêtre à la fête du mariage. إذا هنا عندنا surgi. بالنسبة للverbe emmener إذا عندنا emmena لأن جحا هي il و لو dragon هي il بجوج مفهوم. emmena la porte de la maison à la fête du mariage. عندنا هنايا recopie les mots à la bonne place. Il sauta, je réfléchissais brusquement, lentement. إذا هنا عندنا il sauta في الباسي سامبل. هنا réfléchissait في l'imparfait. brusquement يعني نقدر نقولوا فجأة يعني شي حاجة اللي كتوقع فجأة. lentement يعني بشوية. فين هما لي فيرب فين هما لي زادفيرب. اذا ملي كتكون عندي اكسيون بونكتويل وملي كتكون عندي اكسيون كونتينيو يعني مستمره. اذا ملي كيكون عندي اكسيون بونكتويل يعني عندها واحد الوقت محدده في الزمن بطبيعه الحال كنستعمل الباسي سامبل. اذا il sauta قفز. كيف comment il a sauté brusquement بالنسبه لاكسيون كونتينيو اللي كتكون مستمره في الزمن كنستعمل ليها هذا نستعمل فيها لامبارفي. جو ريفليشيسي ولا ملي كنكون كنوصف كذلك تنستعمل لامبارفي. ولا شي حاجه كتكون لابيتود مثلا شي حاجه اللي كديرها دائما عندك فيها لابيتود كتستعمل لامبارفي باش كتعبر عليها لونتومون لانها في الزمن مفهوم. il réfléchissait lentement لانها تمدت في الزمن بشويه كان كيفكر ماشي يفكر في لحظه وساله بحال هنا il sauta brusquement مفهوم. conjugue les verbes entre parenthèses au temps qui convient. Blanche-Neige, on a le verbe être, très belle, ses cheveux comme des étoiles de nuit et ses lèvres d'une rouge éclatant comme le sang et elle plus belle en grandissant. إذا هنايا اش كنديرو هنايا كنوصفوه في بلونش نيج. إذا بما أننا كنوصفوه في بلونش نيج غنستعملو l'imparfait. إذا بلونش نيج était très belle, ses cheveux brillaient A-I-E-N-T comme des étoiles يعني بحال شي نجوم في السماء. et ses lèvres le verbe se remplir d'un rouge يعني عاملين بواحد الأحمر comme le sang يعني بحال الدم. إذا ses lèvres se remplissaient C2SAIENT لأنها ديال الدوزيام جروب. comme le sang elle devenait أصبحت AIT plus belle en grandissant jour après jour يعني ولات أجمل وهي كتكبر يوم من بعد يوم. إذا غنشوفوا الصفحة الموالية هنا عندي شنو سؤال كومبليت لو طابلو situation énoncée. يعني عندي واحد السيتوياسيون واحد الوضعيه شنو هي لينونسي اللي غتقال فيها اولا حنا عندنا لينونسي شنو هي الوضعيه ديالها. مثلا هنايا فيت ليكزارسيس سور فو كايي دو برويون اي سون بروي سيل فو بلي. شكون اللي غيكون قال هاد لينونسي هذا؟ غنديرو ان بروفيسور اكي ا سي زيليف. اذا هنا البروفيسور كيتكلم مع لي زيليف ديالو غيقول لهم فيت ليكزارسيس سور فو كايي مفهوم. هنا ان دونتيست ا ان انفون. اذا ان دونتيست ان انفون اش غيقول لي شنو هي لونسي اللي يقدر يقول لي اوفر تا بوش مثلا مون بوتي اسكو تو تو بروس لي دون شاك جور مثلا واش كتغسل سنانك كل يوم. اذا هنايا ان بروفيسور اسي زيليف. هاد الاستاذ كيتكلم مع
لي زيليف ديالو شنو يقول ان دونتيست ان انفون يقول مثلا اوف تا بوش واش نقولوا ليه يقول اوف تا بوش بوتي كوراجو باش يشجعوا زعما الشجاع الصغير اوف تا بوش بوتي كوراجو يقول لي s'il te plaît ouvre ta bouche petit courageux ولا montre-moi le dent qui te fait mal مثلا وريني السنه اللي كتضرك montre moi le dent qui te fait mal مثلا qui te fait mal وريني السنه اللي كتضرك مثلا. المهم اي حاجه عندها علاقه بالطبيب ديال السنان اللي يقدر يقولها الان نونفون. اذا هنا كيتسالى هذا الفرض هذا. اذا كنتمنى تكونوا استفدتوا. بالتوفيق لكم ان شاء الله، ونتلاقاو مع نماذج اخرى بحول الله.